باب 10. مردخای پیله‌دانٚ آدم به. خشایارشا خو سرزمین و خو دریا جزایرٚ میأن مالیات فیگیفتن بنه. آیا همه‌تأنه خشایارشا پیله‌دانه کارأن و رپورتٚ مقامی کی اون مردخای فده‌بو، کیتابٚ روزگارأنٚ ماد و پارسٚ پادشایأنٚ میأن بینیویشته نوبوسته؟ مردخایٚ یهودی بعدٚ خشایارشا دومین کس مملکتٚ میأن بو. اون یهودیأنٚ میأنی خوره پیله کس بوبوسته و خو همقومأنٚ دورون کی اوشأنٚ تعدادم زیاد بو، خیلی احترام داشتی. چره کی مردخای خو قومٚ خوشبختی وسی تلاش کودی و اوشأنٚ ره صلح و صفا جا گب زه‌یی.